بجو، هي فير ڇا جا هيا؟ بادشاهه، جنهن ڳالهه جو اسان کي خوف هيو، اهو ئي مست اٺ پنهنجا ڏانوڻ ڇڏائي ميدان تي اچي ويو. آدم خان، مجو هن سان منهن ڏئي وڃي ها، پر هي تنهنجو مست اٺ. مجو! بس حڪيم بس! اکيون هيٺ ڪر، هيٺ ڪر! اهي اکيون مون کي ڏيکار. ڪالهه کان ته تون بچي وئين، پر مون کان ڪونه بچي سگهندين تون، ڇو ته موت جو نالو مجو آهي، مجو، ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو، ناهي ڪندو ڪنهن کي معاف. بس مجو بس. حڪيم، توکي ڪيترو سمجهايو اٿم ته ڪڏهن به ڪنهن کي ائين غلط لفظ نه ڳالهائيندو ڪر. ۽ ايترو جلدي ڪاوڙ ۾ نه ايندو ڪر. ويهه مجو، ويهه. ڳالهه ڪيو ريس، مون کي ڪيئن گهرايو اٿو؟ مجو، صوبيدار واحد خان سان ڳالهايو اٿم ۽ آسرو مليو آهي، انهي جي ڪري توکي گهرايو اٿم ته جيڪڏهن تنهنجي همراهه کي چالان ٿيڻ نه ڏيون. ۽ ٻاهران ئي ڇڏائي وٺونس. ان کان وڌيڪ ان جي لاء ڪهڙي ڀلائي هوندي؟ مون صوبيدار سان ڳالهايو آهي ته ان همراهه جا سمورا ڪيس خارج ڪري، ايف I R مان نالو خارج ڪري پوء ئي همراهه کي آزاد ڪنداسين، پر ان جي لاء وات ٿورو کولي ٿو. ريس ايتري ۾ ڪم ٿئي جو سڀاڻي هو ڀري سگهي. مان ان سان ناهيان ٻڌل مجو. توهان جي سر جي ڪري. ٺيڪ آهي آدم خان، توهان همراهه ڇڏائجو. جيڪو به خرچ آيو مان ڀري ڏيندس. مون کي تو مٿان ۽ تنهنجي زبان مٿان اعتبار آهي. هالار خان هتان وڃڻ وقت مون کي چئي ويو هو ته چاچا مجوء جي مٿان اکيون پوري اعتبار ڪجان. ڪوڙ ناهي آدم خان، هالار خان جو مون مٿان وڏو ٿورو آهي. هيء زندگي مون کي هالار خان ڏيارائي، نه ته ان ڏينهن مجو پوليس هٿان ختم هيو، ختم. اسان جي هوندي توکي نقصان ڪونه رسندو. پوء مون کي اجازت. ڪاڏي ويندين مجو؟ اڄ هتي ئي رهي پئو. هتي ڪونه ٿو رهان، ٿورو مون کي ڪم آهي، وڃان ٿو. خان هوش ۾ نه ٿئي. هن وقت ٻاهر نڪرڻ خطري کان خالي نه ٿئي. ڇا سڀ تو پاڻ جهڙا سمجهان ڇا؟ حڪيم تون ڇا ٿو سمجهين ته موت جي خوف کان گهر رهي رهان؟ نه حڪيم نه، موت جو ٻيو نالو مجو آهي، مجو، ۽ مجوء کي اڃا مارڻ وارا پيدا ئي ناهن ٿيا، پيدا ئي. چڱو يارو ياري. بيهه مجو، سڀاڻي نه ٻئي ڏينهن پنهنجي همراهه جي جاچ ڪري وڃجانء. ٺيڪ آهي. بادشاهه، مان ته مجوء کي ڳولي آيم، جهر جهنگ ڳولي هٿ ڪيومانس، پر تو ته ان کي مطلب جي ڳالهه ئي ڪونه ڪئي. حڪيم، اچڻ سان جي نه مجوء سان اها ڳالهه ڪيون ها ته مجو سمجهي ها ته هنن مون کي پنهنجي مطلب جي لاء گهرايو آهي. پر جڏهن نه مجوء جي مٿان هڪڙو ٿورو ڪنداسين ته پوء مجوء کي ۽ ان جي دوست کي مارائڻ ۾ آساني ٿيندي. تون ويهي رڳو تماشو ڏس ته مان ڪيئن ٿو خان ۽ مجوء کي پاڻ ۾ وڙهايان. ڏس ته هو ڪيئن ٿا ڪڪڙن جيان پاڻ ۾ هڪ ٻئي کي کڙو هڻي رتوڇاڻ ڪن ۽ ٻنهين مان جيڪو مئو، فائدو اسان جو آهي، حڪيم اسان جو. سوني، مون کي اها ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته هر چڪر سڪينا بچي ويندي آهي ۽ دلاور جي اڳيان مان رسوا ٿيندي آهيان. سهڻي، اهو اتفاق آ، ائين ٿي ويندو آ. اتفاق ناهي سوني، ڏسين پئي نه ته سڪينا وتي ٿي تسبيحون پڙهندي. جيڪڏهن الله الله ڪري ٿي ته ان ۾ ڏوهه ناهي. سوني تون منهنجي ڳالهه سمجهين نه ٿي. ته پوء کڻي سڌي ڳالهه ڪر ته مون کي به سمجهه ۾ اچي. مان سمجهان ٿي سڪينا کي ڪو وظيفو هٿ ۾ اچي ويو آهي. وظيفو؟ ڪو علم جيڪو رات ڏينهن پڙهي ٿي ۽ ان جون ملامتون به اسان جي مٿان ٿيون ڪرن. نه نه منهنجي راڻي، هاڻي سڪينا اهڙي ٿي وئي جو ڪارو علم ڪرائيندي، وظيفا پڙهندي ۽ هدا ڪرائي اسان کي ڦاسائيندي. سوني، سوني، توکي ڪنهن علم جي مٿان يقين ئي ناهي. اهڙو علم پيو آهي ۽ مون کي پوري پڪ آهي ته ڪو سڪينا وٽ اهڙو وظيفو آهي. سوني، صدقو، صدقو. ادي، جيڪڏهن هن وٽ وظيفو آهي ته ان ۾ تون ۽ مان ڇا ٿا ڪري سگهون؟ مان چاهيان ٿي تون ڪجهه ڏينهن سڪينا جو پاسو وٺ، هيٺاهيون مٿاهيون ڏئي اهو وظيفو لکرائي اچ، جيئن مان به اهو وظيفو پڙهان ۽ اها مصيبت سر مٿان لهي وڃي. هم، وظيفو. اچي ته اهڙو ٿي ڏس ڏيانس جو اها رهيل عزت به دلاور ڌوڙ ۾ ملائي ڇڏيندس. راڻي، سوچ نه، سوچ نه، ڪجهه ڪر، نه ته مان پاڻ کي هاڻي ماري وجهندس. منهنجي راڻي، مرن تنهنجا دشمن. مان جاچ ڪري ايندس. بابا خير ته آهي؟ ڇا ٿيو آ؟ ها مان خير آ امان. پوء تنهنجي چهري جا رنگ ڇو اڏري ويا آهن؟ امان ڪالهه مان موسيٰ جي پيرن تي هٿ رکي معافي گهري ڇڏيمانس ۽ راضي ڪيومانس. بابا تو موسيٰ جي پيرن تي هٿ رکيا؟ ڪاوڙ نه ڪر امان ڪاوڙ نه ڪر. اڄ جيڪي هٿ موسيٰ جي پيرن تي پيا آهن نه، سڀاڻي اهي هٿ موسيٰ جي گردن تي هوندا، گردن تي امان. بابا، مون کي مناسب نه ٿو لڳي ته توهان وڃي موسيٰ جي پيرن تي هٿ رکو. اڄ اچي موسيٰ ته. نه امان دادلي نه. سياڻا چوندا آهن ته پنهنجي غم لاء ماڻهو گڏهه جي پيرين به پوندا آهن، گڏهه جي. ۽ مان پنهنجي مقصد حاصل ڪرڻ لاء موسيٰ جي پيرن تي هٿ رکيم ته ڪهڙي قيامت اچي وئي امان. پر بابا مون کي ته ڏک ٿو ٿئي نه. تنهنجي هر ڏک جو پلاند موسيٰ کان ڪنداسين. هاڻي ان کي مان مس مس راضي ڪري آيو آهيان. وري تون ڪندين ان کي ناراض ته اسان لاء وري مسئلا پيدا ٿيندا. ان لاء توکي چوندو آهيان ته ڪجهه صبر ڪر، جيئن پهريان وانگر موسيٰ جو اسان جي مٿون اعتبار ٿئي، اعتبار. بابا هاڻي ته موسيٰ جي شڪل مون کي ڏٺي ڪونه ٿي وڻي. دل ٿي چوي اڄ مري سڀاڻي ٻيو ڏينهن ٿئي. جيئن اسان موسيٰ جو سر کڻڻ جي پويان آهيون، تيئن ئي هن سان ڀلايون ٿينديون پيون وڃن. امان، موسيٰ پنهنجي زندگي ۾ ڪو ڀلو ڪم ڪيو ئي ناهي. بابا، چوندا آهن نه ته ظالم کي ڊگهو رسو هوندو آهي. هاڻي ان جي ڊگهي رسي تي لت اچي وئي آهي امان. تمام جلدي اهو رسو موسيٰ جي ڳچي ۾ وجهي ڪنداسون ساهه واري رڳ بند ۽ پوء دنيا ڏسي چوندي ڀلا سالو تنهنجا ڀاڳ شينهن مري ڊپ نه چري. جي چري. ته ڀٽ مري. ٻڌاء ته خان سان ڦٽائڻ جو انجام ڇا هوندو؟ ڏس پنهنجي انهن اکين سان، ڇو ته خان پنهنجي دشمنن کي کرڙي هڪ هڻندو، هڪ. اري ٻيا گڏ ڪير ڪونهي هي گوڌر تي. اڙي جوان اڪيلي گهمندن اڪيلي، گڏ ڪير ئي ڪونهي ڪو. پڇي ته تيڏي پڄڻ لاء ڪهان مئي اوڌر تي سانڊرا. تون ميڪون پڄسين ميڪون، اڄ ته مان تيڪون ٻڌانا ڍولون راڄ ڪون رولون، جو ڏيکي مان تيڪون ڪيئن پيا رليندا آهيان. اڙي ڳالهه ٻڌ، هٿ گڏ هٿ گڏ مئي آکنا هٿ گڏ اوڌر تي. او پڙهي او پڙهي او خيرا گهٽ ڪر پادا ڪا بوئي. او ڳالهه ڳاٽي کان چڙهه گئي مولو، ڀڄ اوڌر تي ڀڄ اوڌر تي ڳالهه ڳاٽي کان چڙهي ٽڻيون. اڙي مار پوي اٿ ڇورا نڀاڳا، گهڙي کن نه جهلي بيٺيس ته مان پهچان ها، تنهن گوندڙي کي مٽيء ۾ ليٽايان ها. هڪ هل سگهندي ڪانهي ڏوهه ول مئي تي. هاء هاء مان دير ڪندي آهيان پر تنهنجو پنهنجو ئي حال ڪونهي ڪو. هن گوندڙي کي جهلي نه سگهين، رڳو پڪڙي جهليس ته ها. مولو گوندڙا گوندڙا، جيڪڏهن هٿ پوڄ وڃيس ها نه، ڀاڪر پاء مان پئي قابو ڪرانس ها، ڀڃانس ها پسيلي. نه ڪو، تنهنجو حال ڪجهه به ڪونهي ڪو. هاڻي انهي مولوء گوندڙي جي لاء مون کي سوچڻو پوندو، مون کي ته انهي کي ڪيئن هٿيڪو ڪيان. پڙهي، تنهن نه ميڪون سڃاتا ئي نهين، سڃاتا ئي نهين. ميڏي نئين ٺهندي ته مان مولو ٿي ڪيئن ٺاهڻ ڏيسان. امان وڏي، ڏيکين، ڏيکين، تمام جلد مين مولو ڪون ٻڌ تڏهن پيران تي اچي اڇليسانس، پڇي ڪريسانس ڪهاڙي نال ڳڀي ڳڀي، ڳڀي ڳڀي. ڍولو راڄ ڪون رولون. رولو، وڏا اک ڪارا ڪيا اٿئي، نڀاڳا. سر هن مجو جي ماڻهن جي مٿان ڪوئي به ڪيس ناهن. پوء اهو مجوء سان ڪيئن گڏيو؟ اها جاچ ڪئي اٿو؟ سر پوري جاچ ڪئي آهي، ڪجهه غلطيون اسان جون به آهن. ڪهڙيون غلطيون؟ سر توهان جي اچڻ کان پهريان مجو کي گرفتار ڪرڻ جي لاء انهي ڇوڪري جي گهر جي مٿان حملو ڪيو ويو، جنهن ۾ مجو جي پيء سان گڏ انهي سومر جو پيء به مارجي ويو. ان کان پوء ئي انهي سومر مجو سان گڏجي هٿيار کنيو. جڏهن پهريان مجو ان وٽ وڃي رهندو هيو ته ان مان صاف ظاهر آهي ته اهو به مجوء سان لڪ ڇپ ۾ چوريون ڪندو هوندو، توڙي جو هاڻي ظاهر ٿيو آ. نه سر، هارپو ڪندو هو. پوء مجوء سان ڪيئن واسطو ٿيس؟ ڇا مجوء سان رشتي ۾ لڳي ٿو؟ نه سر، ٻين جي معرفت مجو سان واسطو ٿيو. پوء ته توهان پاڻ ڄاڻو ٿا. ڏوهاري ماڻهو کي شل نه ڪا رهڻ جي جاء هٿ اچي. تڏهن ته مجو وڃي مٿئون روز روز بيهندو هوندس. هاڻي توهان جو ڇا مقصد آ؟ سڌي ڳالهه تي اچو. سر آدم خان اسان جو ساٿ ڏيڻ لاء تيار آهي. ان لاء اسان کي ڇا ڪرڻو پوندو؟ آدم خان چيو آهي ته اهو مجو جو ماڻهو منهنجي حوالي ڪيو ته جيئن مان مجو جو ڀروسو حاصل ڪري سگهان. مون کي نٿو لڳي ته آدم خان مجو يا ٻئي ڪنهن ڏوهاريء کي ڌوڪي سان ڦاسائي سگهي ٿو. سر خان کي به ڏاڍو سوڙهو ڪيو هيوسين، ليڪن ان جي حياتي به اسان جي گولين جي برسات مان نڪري ويو. ٺيڪ آ، پوء توهان کي اجازت آ. آخر ۾ توهان اها به چال ڀلي کيڏي ڏسو، پر مون کي هر حالت ۾ مجو ۽ خان جا لاش کپن، هر حالت ۾. اوڪي سر، انشاء الله الله ڪندو اهو ڪم جلد ٿي ويندو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ڀيسياڻي، سمجهان ٿي ته تنهنجي تسبيح ۾ وڏي ڪرامت آ، تڏهن ته اسان جي مٿان جيڪي ملامتون هيون نه، اهي وڃي سونيء ۽ سهڻيء تي ڪريون اٿئي. ها رحمت، الله جي نالي کي وڏي ڪرامت اٿئي. بيشڪ. ۽ الله جي ڀلائيء سان مون کي هڪ اهڙو ته وظيفو هٿ اچي ويو آهي، جنهن جي پڙهڻ سان تمام مصيبتون اسان جي دشمنن جي مٿئون ڪرنديون آهن. سوني صدقو صدقو ري سياڻي. جيڪڏهن ڪو ڪم ڪار اٿو ته ٻڌايو. رحمت آهي نه ان جي هوندي توکي ڇو ڪم ٻڌائيندس. ها ري سياڻي تنهنجو جيڪو ڪم هوندو نه مان جلد ڪري وٺندس. رحمت تون جلدي سان وڃي منهنجي لاء چانهه تيار ڪري کڻي اچ. حاضر ري سياڻي حاضر بس هيئن ويس ۽ هيئن ئي آيس. سوني صدقو صدقو ري سياڻي. هن وقت اسان جي مٿان مصيبت جيڪي آهي سا آهي پر ائين سمجهه ته تنهنجي مٿان به مصيبت آهي. الله ئي نه ڪندو جو منهنجي مٿان ڪا مصيبت اچي. الله جي ڀلائيء سان ۽ منهنجي وظيفي جي پڙهائيء سان منهنجي مٿان ڪائي به مصيبت نه ٿي اچي سگهي. پوء به رئيس وڏو ڪاوڙ ۾ ته آهي. ڪنهن وقت به رئيس وڏي جو مٿو ڦريو ۽ پوء سڀ مصيبت ۾. مون کي ڇڏيو، پنهنجي باري ۾ وڃي سوچيو. تون ۽ سهڻي پنهنجي باري ۾ وڃي سوچيو. مون کي همدردي ڏيکارڻ جي ڪا به ضرورت ناهي. اڃا به اسان جي مٿان ڪاوڙ ختم نٿي ٿئي. تون ۽ سهڻيء ٻنهي ملي مون کي هن حويليء مون تڙي ڪڍڻ جي ڪوشش ڪئي. پر الله جي مهربانيء سان توهان پاڻ ئي پنهنجي سورن ۾ پئجي ويون آهيو. اڙي سياڻي، اهو سمورو ڪم سهڻيء جو اٿئي، سهڻيء جو. پوء تون به ته سهڻيء سان آهين نه؟ ريسياڻي، مان سهڻيء کان به توبهه ڪئي، ڪڏهن پاڻ سان گڏ مون کي به مارائيندي. جيڪڏهن تون سهڻيء جو پاسو ڇڏي ۽ منهنجي پاسي ويهين ها نه، ته مان توکي اهڙو وظيفو سيکاري ڇڏيان ها، جو تو تي مٿون تمام مصيبتان هٽجي وڃان ها ۽ تنهنجي وار کي به تئو نه اچي ها. سهڻي صدقو، صدقو ريسياڻي.